أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حضرات محترم سب تو پہلے دعا ہے کہ جتنے حضرات دور دراز تو سفر کر کے ماز اللہ تعالیٰ دی رضا واسطے حاضر ہوئے ہو خالق کائنات تواڈی حاضری و نوکری قبول فرمائے دعا ہے خالق کائنات امام علی مقام دی مودت محبت اور ادب نصیب فرمائے خوش بختی خوش نصیبی کے آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت پیکر خلوص جناب پیر سید شاہ حسین سرکار آپ نے مہربانی فرمائی کہ عاشقاں دی مومناں دی زیارت دا موقع دیتا خالق کائنات آپ دی لمبی عمر فرمائے اور آپ دا سایہ ساڑے سیرت دیتا دیر سلامت قائم دائم فرمائے ایک واری برکت واسطے درود پاک دا نظرانہ پیش فرماؤں میں حاضری پیش کراں پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ کوشش کرو تھوڑا اونچی آواز نال تاکہ روحانیت بن جائے بڑی مہربانی پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین بڑے مخصوص وقت پہ حاضری ہے میرے سائیں دے کام نرالے میرے سائیں دے کام نرالے جتھے تک آواز جائے جتھے تک آواز جائے وہ بندہ ہاتھ اٹھائے لیکن سننا میرے سائیں دے کام نرالے گھر فرعون نے موسیٰ پالے بڑی مہربانی بڑی مہربانی گھر فرعون نے موسیٰ پالے انہوں کوئی مسماں نہیں سکدا جس ڈیوے نو آپ شبالے جس ہاتھ تھوڑے اٹھے ادھر ہاتھ اٹھا کے آنکھوں سبحان اللہ بڑی مہربانی جس ڈیوے نو آپ شبالے قبلہ شاہ جی بہت بڑا پیغام تواڈی طرفوں کہ کوئی لا مسیتے جھیڑے بیٹھا بسم اللہ جی کوئی لا مسیتے جھیڑے بیٹھا کوئی ول ول تسبی گیڑے بیٹھا اور جس دی چاہت رولایا خاور او شاہ رگ تو نیڑے بیٹھا جس دی چاہت رولایا خاور او شاہ رگ تو نیڑے بیٹھا حضرات بس میں سونے دا نا کمانا بسم اللہ جی بس میں سونے دا نا کمانا کوئی نہیں کام شام میں ویلا رانا کوئی پچھے صابر تے دس چھڑی بڑائے علی دے بچیاں دا صدقہ کھانا آخری بندے تک ذرا سجا ہاتھ اونچا کر کے نعرہ ہے حیداری بسم اللہ جی علی دے بچیاں دا صدقہ کھانا ضیاء صاحب اللہ پاک تواڈیاں ضیاواں قائم دائم فرمائے آو حضرات ایک کلام اور دوسرا کلام سلام نیاز پیش کرنے ہیں اور حاضری مکمل سنو ذرا سادات کرام اور جمع غفیر اعلان کیڑا کرنا چاہنے ہیں آج دے دن حضرات توجہ فرماؤ میں نو یزیدیاں گدائیاں دی لوڑ نہیں پنجتن دی نوکری شایاں ہاتھ اٹھا کے ذرا نعرہ ہے حیدری جنوں یہ نوکری پسند ہے ذرا ہاتھ چا کے پنجتن دی نوکری شرم نہ کرنا پنجتن ہاتھ اٹھا کے پنجتن دی نوکری شاہیاں دلوڑ نہیں دشمن نبی دیا چون کے پاریے
ਜਰਾ ਪਿਛਲੇ ਵੀ ਹੱਥ ਜਾ ਕੇ جس دن دا ہے در آکھن تے لگ پیا جس دن دا ہے در آکھن تے لگ پیا او بیماری مک گئی حضرات توجہ کرنا غور کرنا بہت بڑا پیغام ہے ممبر تے بان دی کوئی ذمہ داری دینا چاہنا حضور قبلہ شاہ جی میں آکھنا لڑی پر مولا بولے فرشتے قبر کافی ہے صرف شکریہ ادا کر سکنے ہاں سلوٹ مار سکنے ہاں مہربانیاں اے آکھ سکنے ہاں قبلہ شاہ جی میں ساری سادات دا سادات کرام دا شکریہ ادا کرنا چاہنا میرے نال شامل رہیا ہے تسی تے میں صرف سلوٹ پیش کر سکنے ہاں سلام پیش کر سکنے ہاں آؤ سلام نیاز پیش کریے اکھی خشک ہون تاں اس گردی اداں پیاس یاد کریوے ہووے آخری ویلا زندگی دا کسے خاص نوں یاد کریوے تے
जेड़ा ताबिश ताबिश होर नो होया एहसास याद करी वे जदा गल आवे यार वफा दे अब्बास नो याद करी वे जहरा तेरे पुत्रा एहसान बतेरे ने इस्लाम घरों आयो सलाम पेश करने शर्म ना करे हाथ जाके या ज़हरा तेरे पुत्रा अकबर दी अज़ा आया है खुदा वल्लों कुरान अकल्ला है आया है खुदा वल्लों कुरान अकल्ला है पर ज़हरा दे घराने हाथ उठाना सैयदा सुभान अल्लाह
ਵਦਾ ਸਮਦਾਏ ਤਤੀਆਂ ਰਹਿਤਾ ਤੇ ਆਹਾ ਮਰਜ਼ੀ ਵਾਲਿਓ ਹਜ਼ਰਤ ਅੱਜ ਦਾ ਮੁਹਰਮ ਹੈ ਵਦਾ ਸਮਦਾਏ ਤਤੀਆਂ ਰਹਿਤਾ ਤੇ ਜਦੀ ਸੇਜ ਨਬੀ ਦਾ ਵਿੱਚ ਪਿੰਘੇ ਦਾ ਵਿਸ਼ ਧੁੱਪ ਲੱਗਦੀ ਜਿਬਰੀਲ ਕਰੇ ਦਾ ਛਾਂ ਤੇ ਘਰ ਬਾਰ ਲੁਟਾ ਕੇ ਦੀਨ ਬਚਾਈ ਕੀਤੀ ਯਾਰ ਵਸੀਅਤ ਜੇ ਜੰਗ ਹੋਦੀ ਰੱਬ ਦੀ ਕਾਫੀ ਇੱਕ ਅਬਾਸ ਦਾ ਤੁਸੀਂ ਜ਼ਰਾ ਹੌਲੀ ਹੌਲੀ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਉੱਚਾ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਉੱਚਾ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਉੱਚਾ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗ ਜਾਏ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਹਾਂ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਖਤੀਬ ਅਰਬੋ ਅਜਮ ਜਨਾਬੇ ਸੈਯਦ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਨਜਮ ਨੋਸ਼ਾਹੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾਮਦ ਬਰਕਾਤੁਮ ਅਲੀਆ ਕਿਬਲਾ ਸਿੱਧ ਜਲਵਾ ਫਰਮਾ ਹੋਏ ਅਸਾਂ ਆਪਸ ਖੁਸ਼ਾ ਮੁਸ਼ਾ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਬਿਸਮਿਲਲਾਹ ਅਹਲਮ ਸਹਲਮ ਮਰਹਬਾ ਬਿਸਮਿਲਲਾਹ ਹਜ਼ੂਰ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਸਿੱਧ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜਲਵਾ ਕਰੀ ਹੋਈ ਹੈ ਬੜੀ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਮੈਂ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਕਹਿਣਾ ਜਨਾਬ ਜਨਾਬ ਫਰਮਾਸ ਇਹਸਾਨ ਬਤੇਰੇ ਯਾ ਜ਼ਹਰਾ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੀਏ ਮੁਹੱਬਤ ਕੇ ਸਾਥ ਅਕਬਰ ਦੀ ਅਜ਼ਾਂ ਵਰਗੀ ਦੇਸੀ ਨਾ ਅਜ਼ਾਂ ਕੋਈ ਅਕਬਰ ਦੀ ਅਜ਼ਾਂ ਵਰਗੀ ਦੇਸੀ ਨਾ ਅਜ਼ਾਂ ਕੋਈ ਨਿਤ ਦੇਣ ਮਸੀਤਾਂ ਸੈਯਦਾ ਹੱਥ ਚਾ ਕੇ ਜ਼ਰਾ ਹੱਥ ਚਾ ਕੇ ਜ਼ਰਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਯਾ ਜ਼ਹਰਾ ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸ਼ੁਕਰੀਆ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੁਸੀਂ ਆਏ ਹੋ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਝੂਲਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਕੇ ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂ ਬਲਕਿ ਇੱਕ ਸ਼ਾਇਰ ਜੀ ਸਮਾਰ ਨੇ ਪੂਰਾ ਉਹਦੇ ਤਿੰਨ ਸ਼ੇਰ ਨੇ ਮੈਂ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹਜ਼ੂਰ ਸਦਾ ਤੇ ਕਰਾਮ ਤੋਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈਂਦੇ ਹਾਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਰੁੱਤ ਵਸਣ ਦੀ ਆਈ ਰੁੱਤ ਵਸਣ ਦੀ ਆਈ ਉੱਤੋਂ ਜ਼ੁਲਮਾਂ ਦੀ ਕਾਏ ਲਾਲ ਹਨੇਰੀ ਘੁਲ ਗਈ ਮਿਹਨਤ ਨਹੀਂ ਕਰਨੀ ਰੁੱਤ ਵਸਣ ਦੀ ਆਈ ਉੱਤੋਂ ਜ਼ੁਲਮਾਂ ਦੀ ਕਾਏ ਲਾਲ ਹਨੇਰੀ ਘੁਲ ਗਈ ਅਰਮਾਨ ਰਸੂਲ ਦੀ ਦੋਤਰੀ ਦਾ ਹੋ ਜਿਹੜੀ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਰੋਲ ਤੇ ਕੋਈ ਟੋਲਾ ਆਇਆ ਬਾਗੀਆਂ ਦਾ ਇਆ ਹੂਕ ਜਹਾਨ ਤੇ ਹੁਲ ਗਈ ਹੈਰਾਨ ਤਾਬਿਸ਼ ਉਮਤ ਤੇ ਉਹ ਜਿਹੜੀ ਸਾਈ ਮਾਰਨ ਤੇ ਦਲ ਰੁੱਤ ਵਸਣ ਦੀ ਆਈ
ਰੁੱਤ ਵਸਣ ਦੀ ਆਈ ਉੱਤੋਂ ਜ਼ੁਲਮਾਂ ਦੀ ਕਾਏ ਲਾਲ ਹਨੇਰੀ ਘੋਲ ਅਰਮਾਨ ਰਸੂਲ ਦੀ ਦੋਤਰੀ ਦਾ ਜਿਹੜੀ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰ ਤੇ ਰੋਲ ਤੇ ਕੋਈ ਟੋਲਾ ਅਕਬਰ ਦੀ ਦੇਸੀ ਕੋਈ ਅਕਬਰ ਦੀ ਨਿਤ ਦੇਣ ਮਸੀਤਾ ਵਿੱਚ ਨਿਤ ਦੇ ਕੁਰਾਨ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸੈਯਦਾ ਹੁਕਮ ਦੇ ਰਹੇ ਹੁਸੈਨ ਬਚਾਇਆ ਸਹੀ ਗੱਲ ਗੱਲ ਪਰ ਮੈਂ
سید محمد رضا نجم شاہ صاحب شاہ حسین سرکار صاحب آخری شعر ہے اور حضور شعر تے میں کدی توڑ سنا میں نا رب میں موقع دیتا ہے تے میں ایتھے پڑھدا پیا شعر ایسا ہے غور کریا ہے تابش اڈے ظلم نہ ہوندے کربل وچ اگر کسی مومن دا حق تلے رہ گیا تے مینوں ارمان رسن ضیا صاحب وقار بھائی قبلہ شادی گل ایسے کرن لگا تابش اڈے ظلم نہ ہوندے کربل وچ تابش اڈے ظلم نہ ہوندے میدان سارے نہیں بولے سارے نہیں بولے جنادوں میں ہاتھ اونچے کر کے نارا میرے واسطے بہت بڑا انعام ہے کہ میرے گھر وچ محفل ہے میرے علاقے وچ محفل ہے میرے دیش تے محفل ہے تے ڈھیر ساری قبلہ شاہ صاحب محتن النوازیا خالق کائنات اسنین کریم اندر صدقہ اپنا استنا اللہ ماشاءاللہ ماشاءاللہ جناب فخر بس تابش صاحب بڑی خوبصورت حاضری بڑی مقبولیت علی حاضری شہزادہ علی اصغر دی بارگاہ وچ آخر تے نذرانہ پیش کر رہے سن بالکل انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں خطاب